السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں خالد بھٹی، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل تے فیس بک پیج بھٹی ولاگ 786۔ سارے دوستاں کوں سی گڈ مارننگ تھی ڳیا۔ جتنے وی میرے ویورز ہن، جتنے میرے پیارے دوست ہن، جتنے میرے علاقے والے ہن اور جتنا میری YT family ہے، سارے کوں سی گڈ مارننگ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اڄ ول دھند دا نام و نشان کینی، دھپ بڑی تیز۔ تے اڄ دی ویڈیو دا آغاز کریندے ماشاءاللہ ایں دعا دے نال کہ اللہ پاک جیڑھا نواں سال ہے، اللہ پاک ساری زندگی اچ اللہ پاک خوشی عطا فرماوے۔ تے جیڑھے لوگ ہیں ٹائم ہاسپٹل دے وچ داخل ہن، جیڑھے بیمار ہن، اللہ پاک انہاں دے سارے کوں شفا یابی عطا فرماوے اور سارے کوں سکھی صحت عطا فرماوے، سارے کوں لمبی زندگی عطا فرماوے۔ جیڑھے جیڑھے دوستاں نے ساݙے چینل کوں سبسکرائب کینی کیتا ہویا، ساݙے چینل کوں جلدی جلدی نال سبسکرائب کر گھنن تے اوندے کنے بعد ول کریندے پئے مزیدار ویڈیو شروع۔ ماشاءاللہ سئیں کئی ݙیہاڑیں توں بعد ماشاءاللہ سئیں ݙیکھ سڳدے وے اڄ سورج بالکل نکلیا کھڑے تے اڄ دوبارہ ول ارادہ تھی ڳیا سئیں موٹر چلاوݨ دا۔ پلیٹاں کیونکہ صاف ستھریاں کر گھدن۔ بسم اللہ پڑھ تے چلینے سئیں موٹر۔ ماشاءاللہ، ماشاءاللہ سئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سئیں بٹن سٹیریا، اوندے کنے بعد نمبر سئیں آ ڳئن۔ ماشاءاللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ سئیں موٹر چلا ݙتی ہے تے ہݨ وینے ہیں سئیں اُݙے ٹیوب ویل they اتے۔ خیر جیڑھا بجلی والا جیڑھا سسٹم ہے او تاں بٹن سٹو تے باش او فل پاݨی، بالکل نگال فل۔ اساں نگال آہدے ہیں، تساں پتہ نہیں کیا آہدے ہو۔ سو ٹیوب ویل the جیڑھا پاݨی ہوندے اساں اوکوں نگال آہدے ہیں۔ کتنا پاݨی سپیڈ نال آندا پئے، پاݨی فل مقدار نال آندا پئے، نگال فل ہے یا تھوڑا ہے، زیادہ ہے یا تھوڑا ہے، اتھائیں جل کے ݙیہدے ہیں سئیں۔ اچھا سین ہے دوستو، ماشاءاللہ میرے مرغیاں جیڑھے ہن پہلے کنے زیادہ مقدار نال انڈے لاہوݨ شروع کر ݙتے نے ماشاءاللہ۔ تے انہاں دی کمال مہربانی سئیں، انہاں دا میں شکریہ ادا کرینا کہ خاص کر جیڑھا اے مرغیاں ودن بلیک، تاں او تہاکوں پتہ نا، بلیک جیڑھا مرغیاں نا، اے کوہݨ دے ݙا جائیں وے۔ یقین کریسو، بلیک جیڑھا مرغیاں نا، صرف انہاں کوں بندہ کوہ تے کھا ونڄے۔ اے ایویں ہی وے نا، ہڈ حرام، جیویں آہدے نا، ہڈ حرام، صرف کھاوݨ دیاں ٹی ٹی وے، صرف کوہݨ دے ݙا دیاں، صرف کھاوݨ دے ݙا دیاں۔ میرا دل ایویں کریندے کہ جتنا میرے ویورز ہن، جتنا میری YT family, جتنا میرے دوست احباب جیڑھے میرے کوں سپورٹ کرݨ آئے، میرا دل ایویں کریندے، یقین کریسو کہ انہیں بلیک مرغیاں جتنا کھڑیاں تھیاں نا، انہاں کوں سارے کوں کوہ تے نا، تے دوستاں کوں دعوت کیتی ونڄے تے انہاں کوں کھوایا ونڄے انہاں کوں۔ بس اے ہوں ݙا جن، باقی انڈے لاوݨ دے بالکل ہی قابل کائنی۔ تساں کمنٹس چیک کرائے کہ جیڑھا شکیل بھائی ہے نا، او لازماً کمنٹس ایسا کریسی نا، او آکھسی تقریباً جتنا مرغیاں نا ساریاں میکوں کھوایا ونڄن، جتنا بلیک کلر دے ہن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ سئیں پاݨی فل اپݨی مقدار دے وچ آندا پئے۔ تے ماشاءاللہ سئیں اے سئیں ساݙے پورے سال دی روزی۔ سیاݨے آہدے نا کہ جیندے گھر داݨے اوندے کملے وی سیاݨے۔ السلام علیکم۔ اڄ کل حالات خراب ہن۔ بسم اللہ سئیں چاچا جی، السلام علیکم۔ ٹھیک وے چاچو، طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ، دعا اللہ دی۔ خوش وے، مزاج ٹھیک ہے؟ خیر ہے، سویرے سویرے پراڈو کوں کݙے تھی کے ویندے؟ اے سی کیتی ویندے سے کم چلا خاکی۔ اچھا۔ میں ول ہیندے تے ویندے ہوندے وے؟ جی، جی۔ پٹرول دا خرچہ ہی کائنا بس؟ پٹرول دا خرچہ۔ صرف لتیں دا خرچہ۔ ورزش ہے، ورزش۔ کیا بات ہے، جوانی، جوانی زیادہ ہے، تے 14، 15 سال عمر۔ الحمدللہ، اساں ݙوجھی شادی کر کے چار چار۔ اللہ اکبر۔ یار، ڳالھ تاں پیٹی پئی ہے۔ السلام علیکم۔ ݙوجھی شادی کرݨ دا، ݙوجھی شادی دے حق اچ اے وی وے۔ خوش کر ݙتے جوان۔ ہاں، خوش کر ݙتے وے۔ ہاں، والی آکھ، والی آکھ۔ تے تساں کیا کہ اٹھے تھی ڳئے؟ میں کیا، میں تاں آکھ سئیں، ماشاءاللہ سئیں، تساں تاں جوان ہی وے، ماشاءاللہ۔ اللہ کرے سئیں، اللہ کرے ترے چار شادیاں کرو کٹھے سئیں۔ انشاءاللہ، انشاءاللہ کریسوں، اللہ تعالیٰ۔ نہیں، ول او شادی کرݨ توں بعد ول کتھاں ونڄݨ دا ارادہ ہے؟ ول او جیلے بھائی، جیلے پکی شادی تھی، ول تہاݙے مکان پکا کے۔ نہیں، نہیں، شادی تہاݙی تھی ڳئی، ایویں سمجھو تھی ڳئی تہاݙی شادی۔ ٹھیک ہے، اوندے کنے بعد ول کیا تہاݙا ارادہ ہے، کتھاں ونڄݨ دا؟ ول اسی راہ سوں دعا منگ سالا سی سعودی گھنے سی۔ ہݨ تاں تھئی ہوئی نا شادی؟ تھئی ہوئی ہے، ماشاءاللہ۔ چوکھے ٻال ہن؟ ماشاءاللہ، چار نکے ہن۔ چار نکے ہن؟ جی ہاں۔ ماشاءاللہ۔ تے ول دوبارہ کیوں ارادہ کیتی ودے شادی کرݨ دا؟ ارادہ کیتے سے بھئی چلو کوئی زندگی دا کجھ اڳتے ودھ ونڄے کجھ۔ نہ، نہ، زندگی اے کیا شادی؟ نہیں، شادی کرݨ دے نال کیا زندگی اڳاں ودھ ویندی؟ نوجوان جیلے اسی خوشی پیدا تھی ویسی۔ تہاݙی اللہ کرے شادی جلدی تھی ونڄے سئیں، اساں دعا کریں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بسم اللہ، بسم اللہ سئیں، بسم اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام سئیں، قاری صاحب، قاری صاحب۔ طبیعت ٹھیک ہے سئیں؟ ٹھیک ہو، طبیعت سے ٹھیک ہے؟ تساں اسلام آباد نہیں ڳئے؟ اساں ونڄݨا تاں ہے۔ ہاں۔ حالی کوئی مصروفیات ہے تھوڑی۔ او وے بندے تیرے پہنچ ڳئے؟ جی ہاں، او پہنچ۔ ہیں؟ جی ہاں، پہنچ۔ ساکوں یہ سمی نوکری ڳولے جیڑھے اساں گھر ٻیٹھے رہوں تے تنخواہ ساکوں ملے۔ انشاءاللہ، انشاءاللہ تہاکوں لبھ ݙینے۔ لبھ ݙینے، کݙاں لبھدے پئے وے؟ بس کل پرسوں ݙو ݙینہہ تہاݙا یعنی کہ کنفرم کر ݙینے۔ ݙو ݙینہہ نوکری لڳ ویسی، جی ہاں، پکی ڳالھ ہے۔ ݙیکھ گھنی۔ انشاءاللہ۔ تیرے کول نوکریاں ہن پیاں؟ جی ہاں۔ نوکریاں بہت زیادہ۔ پکی ڳالھ ہے۔ جی ہاں۔ چلو ٹھیک ہے سئیں، ݙیہدے ہیں سئیں، ݙو ݙینہہ دے اندر کیڑھی نوکری لبھ کے ݙینی سئیں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ بڑی مہربانی۔ کمال، کمال مہربانی۔ حاجی صاحب، تساں سݨاؤ، تساں کݙݨ ویندے پئے وے؟ اڄ ونڄݨے۔ اڄ ونڄݨے؟ جی ہاں۔ تے ایں ٻلے کوں نال گھن تے ونڄݨے۔ ٹھیک ہے نا؟ ایکوں مدرسے ونڄ تے پچاوݨے، جتھاں اے ݙیکھن کہ دال ہووے نا، صرف دال۔ شام کوں کٹھے ویسی نا۔ تیاری کر ڄل۔ تیاری کر، بھیا نال ونڄ۔ ٹھیک ہے۔ اچھا، سین ہے کہ حسن آہدے میں ملتان بالکل ہی نہیں ویندا۔ میں بھتیجے کوں آکھیا، میں کہ یار ایکوں گھدی ونڄ، مہربانی کر، ایکوں ملتان گھدی ونڄ، اتھاں ایکوں مدرسے ونڄ چھوڑی۔ میں اوکوں آکھیا یار ایکوں گھدی ونڄ توں۔ او آہدے میں نہیں ویندا ملتان، مدرسے میں نہیں ویندا۔ اگر تساں میرے پرانے ویورز وے، تہاکوں پتہ ہوسی کہ تقریباً اڄ توں 6 مہینے پہلے میں اپݨے بیٹے دا آپریٹ کروایا، کڈنی آپریٹ، ایندے گردے دے وچ پتھرے ہن۔ اساں اپݨے بیٹے دا پتہ نہیں کتھوں کتھوں علاج کرایا، بہرحال ول وی ساکوں آپریٹ کراوݨا پے ڳیا، کیونکہ پتھری جیڑھی ہے نا، او بغیر آپریٹ دے نہ نکل سڳدی۔ دوستو، اوندے واسطے لازماً دعا کریسو، اللہ پاک اوکوں لمبی زندگی عطا فرماوے۔ پہلے دی طرح میں ہک دفعہ دوبارہ ول ریکویسٹ کریساں، مہربانی کیتا کرو کہ ساݙی ویڈیو کوں فل واچ کیتا کرو، کیونکہ صرف واچ ٹائم the مسئلہ ہے۔ واچ ٹائم the, watch time بڑا رولے چ ݙتی پئے، پتہ نہیں کیڑھے طریقے نال واچ ٹائم پورا ونڄ تھیسی تے ساݙا چینل مونیٹائز تھیوݨ دے قابل تھیسی۔ تے مہربانی کیتا کرو، ساݙی ویڈیو کوں فل واچ کیتا کرو، پلیز مہربانی کرو، ساکوں فل سپورٹ کیتا کرو یار۔ ایں ویڈیو دا کریں پئے اتنی اینڈ۔ تے امید ہے کہ تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی۔ اگر تہاکوں ساݙی ویڈیو پسند آوے، ساݙے چینل کوں لازماً سبسکرائب کریسو، بیل آئیکن آل تے لازماً پریس کریسو تاکہ ساݙی آوݨ والی نویں ویڈیو تہاکوں جلدی نال میسر تھی ونڄے۔ انشاءاللہ نیکسٹ ٹائم نیکسٹ ویڈیو نال تب تک اللہ حافظ۔